Hi guys, وش راكم؟ j'espère que vous allez bien. مرحبا بكم في la chaîne It's USTH Pistel dans une nouvelle vidéo. Alors, la partie 3 de l'algèbre de Boole et simplification des fonctions logiques. Alors, وش حنشوفوا اليوم في هاد la vidéo. Alors, حنشوفوا le logigramme d'une fonction logique. Une petite introduction à la logigramme. Le logigramme est une représentation graphique d'une fonction logique à l'aide des symboles logiques et des fonctions. Alors les symboles que nous avons vidéo partie 1 d'algèbre de Boole et les fonctions et les deux formes de fonctions je la deuxième partie la vidéo de la deuxième partie de l'algèbre de Boole. وفي la troisième partie حنشوفوا كيفاش نستعملوا هاد لي فونكسيون يعني les symboles des fonctions et les fonctions باش نديروا le logigramme. Alors, نعاود نفكركم تمتم بلي سامبول اللي قريناهم في لا بروميير فيديو. كاين نوعين من لي سامبول، كاين لي سامبول امريكان و لي سامبول اوروبيان. هنا في لا غوش ديالي عندنا لي سامبول اوروبيان ولا دروات لي سامبول امريكان. كاين كيما قلت لكم 7 ما درت برك لو وي باسكو تجي كيما نو برك ما فيهاش هاد لا بول صافدير هادي الانفيرس يعني النوت. عندنا لو نو في الاوروبيان قابلها في امريكان لو نوت، هذا هو لو سيمبول ديالها. عندنا لو اي اللي هو لو اند، هكا يجي السيمبول ديالهم رمز الاند. عندنا او قبلها لو اور يعني هذا هو الرمز تاعها، و اكزيكوتيف قبلها ليكزور فوالا. نون اي ناند فوالا لي سامبول تاعهم. وعندنا نون او واللي هو لو نور. فوالا لي سامبول ديالنا اللي كنا قريناهم في لا بروميير بارتي من l'algèbre de Boole. نروح نديرو un petit exemple. قالك donner le logigramme de la fonction f. F égale a fois b plus b bar fois c. Alors رانا نشوفو la fonction راهي مكتوبة la première forme canonique somme de produit. هنا واش عندنا نشوفو شحال من حنستعملو من symbole. عندنا a et B, هذا le et. Ou c'est le plus, ou B bar, ça veut dire نستعملو le note ou là le nom pour le B, et C, ça veut dire حنستعملو 1 2 3 أنواع من les symboles. Donc عندنا شحال نسحقو عندنا 3 variables, le A, le B et le C. نروحو نديرو la première اللي هي A et B. نستعملو le et تاعنا. تحبو تستعملو هذا، تحبو تستعملو هذا. Alors هنا j'ai décidé نستخدم بلي symboles américains ou le deuxième exemple نديرو les symboles européens. Alors كيما قلت لكم نروحو نديرو A et B. استعملت هاد le A and ودرت le B bar بلو نوت. فوالا هنا راني درت A et B كيما كنا شفناها. A et B همليك راحو استعملت لو سيمبول A خرجت لنا A et B ورحت درت B بار باسكو نسحق B بار et C. دوك ندير B نجيب البي بار مع C ندير لهم لو A. Voilà, هنا ça veut dire عندنا هاد les deux termes ولا les deux fonctions A et B, B bar et C. Voilà, هادوما قالك la fonction A et B or عندنا A et B ou B bar C. Ça veut dire نديرو le ou là le or ديالنا هو le symbole ديالنا.
Voilà كي درنا لو سيمبول تاعنا لو ار. الوغ هذا هو لو لوجيغرام ديالنا كيفاش نديرو لو لوجيغرام على l'aide d'une fonction logique. ça veut dire نستحقوا نعرفوا واش تتكون لا فونكسيون تاعنا و لي سيمبول ديالنا. دوك نروحو نشوفو ان دوزيام اكزامبل اللي هو مختلف شويه على هذا. Voilà le deuxième exemple. Le deuxième exemple, le résultat d'une étude donne le logigramme suivant. Le logigramme تاعنا. La question retrouve l'expression algébrique de f et simplifiée. Alors, le logigramme ديالنا نجبدو la fonction f هادية اللي حتخرج لنا complet. بون نبداو نقراو لو لوجيغرام تاعنا. هنا عندنا هدايا استعملتها في هاد ليكزامبل لي سامبل اوروبيان. هدايا سي لو نون ça veut dire هنا كي تخرج لنا ابار. انا من الاول كنت حنبدا نكتبهم بعد تفكرت بلي حندير لكم اكزامبل. ça veut dire هنا نكتبو كي تدخل درنا لها لو نون تخرج لنا الابار. فوالا تخرج لنا الابار. ومن بعد ديك هنا عندنا واش رايح لهذا عندنا ابار وعندنا البي وهاد لو سامبول هو نون اي ولا نند. ça veut dire عندنا A et B le tout bar. ça veut dire في لو نند تاعنا كنا شفناه في la première partie تاع la vidéo algèbre de Boole. le نند هي A fois B, A et B le tout bar. ça veut dire هذا نكتبو A bar fois et B le tout bar. فوالا دوك ديك نروحو باش نشوفو هادية. نروحو نقولو لهنا عندنا هنا لو بي راح وعندنا لو سي راح لهاد لو سامبول هذا لو اي. ça veut dire عندنا بي اي سي. c'est dire نكتبو هنا بي اي سي. ومن بعد ديك جانا ان اوتر سامبول واللي هو لو نون. ça veut dire تولينا بي اي سي لو تو بار. دوك كي كملنا هذا وهذا في زوجهم رايحين لهذا. هاد لو سامبول هو لو او. ça veut dire عندنا هادي ولا هادي او والاو رمز تاعها بلس. ça veut dire عندنا a bar fois b le tout bar ou bc le tout bar. دوك نكتبها لكم هنايا واش تخرج. فوالا هاي ليك لا فونكسيون تاعنا. ودوك هاديك هادية زدنا درنا لها ان اوتر سامبول واللي هو هذا ان اوتر سامبول اللي هو لو نون. صافي دير هادي كامل اللي لقيناها نزيدو لها ان اوتر بار. دوك نشوفو لا فونكسيون كيفاش تولي. Voilà, la fin ولاتنا هكا la fonction c'est a bar b le tout bar ou bc le tout bar le tout bar. فوالا راني عاود كتبت هنا لا فونكسيون باسكو قال لك سامبليفي. الوغ تاني كيما شفنا في لا بروميير فيديو تاع لا بروميير بارتي دو l'algèbre de Boole دي تhéorèmes de base باش نسامبليفيو بهم لي فونكسيون ديالنا. الوغ دوك نفهمكم كيفاش نسامبليفيو. الوغ كيفاش حنديرو؟ اولا نحو هاد لا بروميير بار. هاد البار معاوش تروح. هاد البار تتقسم عليهم في زوج وتتبدل مع لو او هادي تولي اي البلوس تولي ملتيبليكاسيون مع هاد البار تتقسم عليهم في زوج. فوالا هكا تولي. وكنا شفنا بلي ا دو بار ايكال ا. دوك نوريها لكم. Voilà, avec le théorème de Morgan, عندنا A de bar égale à 1 كي تكون عندنا A plus B تولينا A bar fois B bar ou A fois B bar تولينا A bar plus B bar. نعاودو نولو l'exemple ديالنا هادية. ça veut dire les deux bars يروحو تولينا A bar fois B et B fois C. وهادي en plus نقدرو نسامبليفيوها نجبدو البي عامل مشترك وتولينا تساوي A bar B fois C. وهذه هي la fonction simplifiée تاع le logigramme ديالنا.
رانا لحقنا لافون تاع لا فيديو ديالنا ان شاء الله تكونوا فهمتوا بيان. واذا كانت عندكم اي تساؤلات ولا اكزرسيس ولا حبيتوا نزيد ندير لكم اي مواضيع تقدروا تكتبوهم لي تحت في لي كومونتير ولا تتواصلوا معايا في صفحتي على الانستغرام ولا تبعتوا لي ميساج في الميل. نوبلي با دو ميتر دي جيم دي كومونتير وبارطاجيو لا فيديو قد ما تقدروا باسكو قد ما تقدمي يمدلك ربي. اي ميرسي.